بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان سي اکر جا آواز، سي اکر جي آوازن جا ٺهيل لفظ، سي اکر جي لفظن جا جملا ٺاهينداسين پر پهرين توهان کي ٻڌائينداسين ٽي لفظ جيڪي جن ۾ سي جو پهرين منڍ ۾ آواز استعمال ٿيل آ، وري ان کان پوء سي جو آواز وچ ۾ استعمال ٿيل آ، وري سي جو آواز آخر ۾ ٿيل آ لفظ ۾. پهرين آهي آواز ثمر، پهريون آيو آواز ثمر، وري وچ ۾ سي آ اثر، وري آخر ۾ سي آ حديث. اهي هئا اڄ جا لفظ. هاڻي توهان کي لفظ ٻڌائينداسين. جنهن جي او توهان کي مطلب ڪرڻو آهي، معنيٰ ٻڌائڻي آهي، اهو لفظ آهي ثانوي. اچو ته اسان سي ثمر جا آواز لکون ۽ ان جا لفظ ٺاهيون. سي کي لکڻ جي لاء مٿان ڇڪي هيٺ لائين تي آڻي ۽ مٿي ايترو ئي ڪبو جيترو اڳيون حصو آ. ٽي ٽٻڪا ڏبا. مٿون زبر ايندس آواز ٿيو س. سي لکي ۽ هيٺان ليڪ ڏبس ته زير جو آواز ٿيندو س. سي لکي ۽ الف ڏبس آواز ٺهندو سا. سي لکي پويون وا ڏبس ته آواز نڪرندو سو. وري سي لکي وا ڏئي ۽ مٿان زبر ڏبس آواز نڪرندو سو. سي لکي مٿان پيش ڏبس آواز نڪرندو سو. سيوا پيشا سو. هاڻي اچبو يي وارا. سي يي سي. اکر آهي سي ۽ پويان اٿس يي آواز نڪتو سي. ان کان پوء آهي سي يي زبر سي. سي يي زير سي. اهي ها آواز سي جا. هاڻي اسان ٺاهينداسين لفظ ۽ انهن کي جملن ۾ ڪم آڻينداسين. س ب ت سي ثمر زبر بي ب تي پيش ت سبت لفظ آهي سبت. سبت لفظ جي معنيٰ آهي پڪو پختو، پڪو پختو. وري اچبو زير جي آواز تي. سي زير سي ڪاف الف ڪا لام پيش ل. سڪال لفظ ٺهيو. سڪال لفظ جي معنيٰ آهي ٿلهي عورت. وري ان کان پوء پڙهنداسين پيش جو آواز. پيش جي آواز پڙهنداسين. سي پيش س. عين پيش ء، بي الف با، نون پيش ن، س بان، س بان، لفظ ٺهيو س بان. جي معنيٰ آهي تمام وڏي بلا، ازدا بلا جو نالو آ س بان. هاڻي اچبو مد جي آواز تي سي الف سا، لام زير لي، سي پيش س، ثالث، ثالث لفظ ٿيو ثالث، انهي جي معنيٰ آهي عدد قطاري يا شماري. انهي کان پوء آهي. سو، وا زيري وي، ري زيري ري، سيوا سو، ورثو، هي جيڪو آخر ۾ سو آ، اهو استعمال ڪيو ويو آهي لفظ جي پويان ورثو، سو. ورثو معنيٰ ميراث، وري آهي سور، سيوا. زبر سو، سيوا زبر سو، ري پيش ر، سور. اهو سور جيڪو لفظ آهي اهو ڍڳي جو نالو آ ۽ برج جو نالو آ ۽ مڪي ۾ هڪ جبل جو نالو آ سور جبل. انهي کان پوء آهي پيش وارو سيوا پيشا سو. ميم زبر م، سوم، سوم جو مطلب آهي ٿوم، وري آهي زير وارو جيڪو سي زير سي جو لفظ آهي اهو سي زير سي، هي جيڪو آواز آ. هي آواز جيڪو آ سي انهي جا لفظ ٺاهينداسين. اهو به لفظ جي وچ ۾ استعمال ٿيندو آ. تي الف تا سي ي زير سي ر پيش ر تاثير. تاثير لفظ جي معنيٰ آهي اثر. هاڻي اسان ٺاهينداسين جملا. لفظ آهي صحبت. صحبت لفظ جي معنيٰ آهي پڪو پختو. صحبت، اسان جو گهر صحبت آهي. وري آهي ان کان پوء سڪال. سڪال جي معنيٰ آهي ٿلهي عورت. هي سڪال آهي. ان کان پوء آهي صوبان. صوبان لفظ جي معنيٰ آهي وڏي بلا ازدا. هل صوبان ڏس. وري آ ورثو. ورثو معنيٰ ميراث، اسان جا وڏا ورثو ڇڏي ويا آهن. سور، سور جبل مڪي ۾ آهي. سوم، سوم جو مطلب آهي ٿوم، اسان سوم ڪاهي آهي. تاثير، تاثير لفظ جي معنيٰ اثر. ڀاڄيء جو تاثير ڏاڍو ڀلو آهي. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا ۽ يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي ڏسندا.